اي ليڙي مري وياس بابا الائي ڪو لانتي تي اچي ڪري اڇلائي ويو مونکي وڏو چنڊ هيو ان کي مان ڏسندم وڃي ڪري اچي ٽڪيٽان وٺي ڪري وري ريلن تي ويهاري ڪري اتي وري الائي ڪاڏي هليو ويو پيشاب ڪرڻ ويو ظاهر ئي ناهي ٿيو لانتي پوء پوليس وارن اچي ڪري لاٿو وري هل ڙي هتان نه ڪوئي هتي ظاهر آهي نه ڇا نه ڇو ڪيان ڪيان ڇا روسي ماڻهو هيو الائي ڇا وڏو حرامي هيو نه مان ڏسندم چڱي طرح بس ڇڙو ڇڙو مان دبئي پڄان هاڻي مان نه ظاهر آهي ريل به اڇلي ويا مان چيو وڃان ڪراچي ڪراچي کان پوء هوڏي وڃڻو هيو لڙي مري وياس بابا مري وياس هاڻي مان ڇا ڪيان ڪتا به آهن لڳي ٿو هڪ همراهه اچي ٿو ان کان مدد وٺان هٿ بت پيري پيري پوان لانتي آهي ڏسون. اسلام عليڪم. وعليڪم السلام بابا. خير ته آهي ڀاء هتي بيٺو آهين. هي يار مان گم. يار مٽر پٽڻ جو ارادو ٿي آ. مٽر ڇو پٽندم ابا مان آيو آهيان هتي ريل هڪڙو همراهه اڇلايو آهي هتي. ريل وارو اڇلايو اٿي. ها اتي مان گم ٿي ويو هاڻي چوان ٿو وڃان وڃان ڪاڏي نه بسيون آهن نه ريلا هتان وڃن ٿيون ڪيان ڪيان ڇا هاڻي. هاڻي توکي ڪاڏي. تون ڪا ڏي صلاح مون کي ته مان وڃان ڪاڏي. توکي ڪاڏي وڃڻو آ. ها مون کي دبئي وڃڻو آ يار ريل تان وڃان ڪراچي وڃان ڪراچي کان ايروپلين تي چڙهان وڃي پڄان دبئي هاڻي ڪيان ڇا ڪيان اهو لعنتي لڳي ويو حرام خور. هاڻي تون مون وٽ مزوري ڪندين. تو وٽ مزوري هل ڀلا ڇهن مهينن لاء ڪندومانء مزوري ٻڌاء ڪهڙي. مزوري اها ڪندين ته جيڪو آ ته هڪڙو منهنجو گڏهو آ. ها گڏهو آ. منهنجي فليٽ آ مٿي ٺهيل منهنجو گڏهو وڏو پيارو آ پهرين هلائيندو هئم. پيارو اٿئي ها هلائيندو پهرين هلائيندو هئم ان مان ڪمائي ڪمائي مان ٿورو امير ٿي ويو آهيان هاڻي ان گڏهه کي ۾ مٿي فليٽ تي روز صبح جو مان کي لاهي ايندي هيٺ ۽ رات جو ان فليٽ تي چاڙهي ايندي ڪلهن تي ڪندي اهو ڪم. اڙي اهو ڪهڙو ڪم آ لعنتي ته فليٽ تي چاڙهه وري لاهيان ڇا ڀلا هتي مان باڊي بلڊر آهيان ڀلا ڏسين مان نازڪ ماڻهو فيشني ماڻهو اهي گڏهن جا ڇو ڪم ڪيان مان ڪا ٻيو ڪا ٻڌاء بابا. هل بابا ٻيو ڪو ڪم ڪينهي. ٻڌاء ٻيو ڪا ڀلو ڪم ٻڌاء ڪا ڪنا ڪنا ڪم نه ٻڌاء. اسان جي پاڙي ۾ کوهه آ هيٺ ئي هيٺ ٿي مان چي گهٽ ۾ گهٽ اڍائي سو فٽ هيٺ آ اتي جيڪو آ ته هڪ مائي جي اها ڪري پئي آ سوني منڊري ان ڏهه لک انعام رکيو آ جيڪو هيڏانهن ڪڍي ڏيندو ته ان ڏهه لک ڏيندم هاڻي اها ڪڍي ڏيندي. اها تون ڇو نه ڪڍين ڀلا مون کي چئين ڏهه لک انعام کٽ ني مون کي ڇا لاء چئين. تون انٽي مجبور آهين تون ڇا به ڪري مجبوري جو تون معنيٰ پوء فائدو وٺين مجبور آهين ماڻهو مجبور ٿي ڪا معنيٰ ڪا ٻيا به ڪم ٻڌائبو آ. هل بابا مان تو چنڊا چنڊا ڪم ٻڌائين ڇا اسان اهڙا آهيون ماڻهو. معنيٰ ڪي توکي ڪم ناهي ڪرڻو. ڀئي ڪرڻو آهي ني ڪا مدد ڪر مان چيان گم ٿي ويو آهيان ڏسين ته پريشان آهيان وڏو. هل بابا تون هاڻي هيئن ڪر. ها ٻڌاء. جيڪو آ ميان اٺ ني اٿي ڇتا. ڇتا آهن ماڻهن کي ڪٽيندا آهن چڪ پائيندا آهن اٽيون هڻندا آهن انهن کي ڪير گاهه ناهي ڪرائي سگهندو انهن کي تون گاهه کارائي. انهن کي گاهه کارايان هڻڻ ۾ لت وت مري وڃان اتي تون پوء تون ڳچي پوين. بابا توکي مان سمجهان ڪم ناهي ڪرڻو. تون بابا ڪا وياجبي ٻڌاء ڪم ڪوئي مدد بدد ڪر. هاڻي بابا توکي مان هڪ مدد ڪيان. ها ٻڌاء ڪا اهڙو ڪم ٻڌائيندين نه ته تف لڳي وڃي ڪا وياجبي ڪم ٻڌاء هي تون ڏسين نه فيشني آهيون ڪا وياجبي ڪا ڪم ٻڌاء ڪا ڪلينڪ ٻڌاء ڪا ڊاڪٽر ٻڌاء جا وري ٻيو ڪا ڪم ٻڌاء. هن سامهون ريل اچي نه. ها ريل اچي. ان کي ائين بيهائي بس بيهائي ڪري وري هليو وڃ. بيهاريان هليو وڃان. دبئي هليو وڃ بس. بيهاريان ڪيئن؟ هٿن کان بيهاري نه. اڙي هٿن کان ڪيئن بيهاريندومانء لعنتي ڇا ڀلا توکي مان چيان بالٽي پيٽر آهيان اڳ ۾ چيومانء مان توکي وڏو لعنتي لڳين بابا. ڪو به ڪم نه ڪرين ته مان توکي ڇا ڪيان هل بابا ائين ڪري اسان جي ڪاٺين ٻڌاء بابا اسان کان وياجبي ڪم ٻڌاء دماغ خراب ٿو ٿئي هاڻي. بس رهيو ٿي اسان وٽ ڪاٺين جي ڪم ناهي مان ڪاٺيون آهن اهي ملن ئي نه مان بابا وڏو پريشان آهيان هاڻي مان توکي ٻڌايان چپ ڪري ويهه بابا. ها بس چپ ڪري ويٺو آهيان ويهه به ٻڌاء ڪم ڀايا. ڪاٺين جي وڏي پريشاني آ اسان جو واڙو آ مينهن جو. ها مينهن جو واڙو آ. مينهون ڦوسا لاون ته اهي تو ڀتين کي ٿڦڻا آهن. هڻائي نه هڻائي ٿڦ اهو ٻڌاء. ڦوسا ٿڦي نه ڀتين کي. اڙي ڦوسا ڇو ٿڦان هاڻي. ڪم ڪر نه بابا. لعنتي ڦوسا ڇو ٿڦان. بابا توکي مان ايڊوانس پئسا ڏيان گهڻا کپن ٻڌاء. گهڻا کپن؟ هنڊوار بابا مان کي تون ڏي بس هزار کن ڏي مدد ڪر مان چڙهي هلو وڃان ريل تي. نه بابا مدد نه ٿيندئي ڀائي ڪم ڪرين ته پوء ٺيڪ آ. ڪم تون اهڙا ڪي ڀائي پوسا بابا ويڙ هاڻي ڀائي ٻي ڳالهه ٻڌ کوهه مان منڊي ڪڍ شي ڪهڙا ڪم آهن اهي ڀائي ريل ۽ روڪ ڇا ڀلا اسان بالي بيٺا آهيون ريل ۽ بابا روڪ. هل اهو به ڪم نه ڪر هڪ سوا سولو ڪم ٿو ڪين ٻڌين. ها ٻڌا. مين ڪتيء ڪيا آهن ٻچا اسان جي پاڙي ۾. الي ڙي يار ڪتن کان چڪر پرائيندو الايا. ان کي جيڪو آ ته تون ان جي گلرن کي کير پيائي فيڊر ۾ وجهي ڪري سڀني کي ڇتي ٿي جيڪڏهن چڪ بڪ پائي پوء اسان جو ڪم نه ٿي. الي ڙي ڪتن کي ڪيئن مان فيڊر پياريندم ڀلا ڇا مان تو چريو لڳان يا ڪا فقير ٿو لڳان. ڪم ڪرڻو ئي ناهي معنيٰ ڪٿي. ڀلا ڪرڻو آ پوء اهڙا به ڪتن وارا ڪم تون پاڻ ڪتو آهين ڀلا. تون وڃ درياء تي وري وڃي خودڪشي ڪر اسان جو ڪم ٿي. سڀ لعنتي لڳي ٿا وڃن لوسي ماڻهو هي تباهه ٿي ويا الائي ڪيا لعنتي ٿا آهن.